تون هتي؟ آئون تنهنجو انتظار ڪري ڪري هاڻي وڃان پئي پاڙي ۾. منهنجي پتاڇڙي ڪارو مهل ۽ ساک ناهي ڏسندو، بس ائين ڪاهي پوندو آ، ڪاهي پوندو آ. هي ڏس، مان تنهنجي لاء فروٽ آندو آ، هن سان گڏ ڏاڙهون به آندو آ، ڏاڙهون. هي ڏس، هي ڏس منهنجي جان ڏاڙهون. اصل ڏاڙهون کائيندينء ته ڳاڙهي ڳٽول ٿي پوندينء ۽ خبر اٿئي ڏاڙهون کائڻ سان ڏاڙهونء جهڙي ڳاڙهي ڳٽول ٿي پوندينء. ها ها، اونداهي ۾ ڄايل عاشق. گهٽيء ۾ بڪ بڪ نه ڪر، تون هلي گهر ويهه، مان اچي تنهنجو ٻوٿڙو ٿي مليان. دانگي مليندينء؟ اها ته ڄائي ڄم کان وٺي مليل آ، ٻي ڪا نئين ڳالهه ڪر. مان وري نئين شيء ملينديمئي. اها شيء جيڪا تون منهنجي ٻوٿ تي مليندينء، ان سان ڪو فرق پوندو؟ مئا، ٻوٿ ساڳيو هوندئي، مڙئي چمڙي مٽجي ويندئي. چمڙي مٽجي ويندي؟ ڪهڙي جانور جي چمڙي منهنجي ٻوٿ تي چاڙهيندينء؟ تنهنجو مئانڊو منهنجي مئانڊي سان ملي. اهو ڪتو؟ نه. گهوڙو؟ نه. ته پوء پڪ گڏهه؟ ها. پر مون ته ٻڌو آهي گڏهه جي چمڙي مان توهان ماين جو ميڪ اپ ٺهندو آهي. مون به ٻڌو آهي پر ٺهندي ڏٺو ناهي. تون هلي گهر ويهه پوء مان اچي تنهنجي ڪاري ٻوٿ کي اڇڙو ٿي ڪيان. ٻڌ اهو واچوڙو ته ڪونهي نه گهر؟ نه نه اهو ويو آهي مولوي صاحب ڏي. تنهنجي سيٺ حاجي لکڻ جي ويو آهي دانهن ڏيڻ ۽ اهو به چوندس ته منهنجو به فيصلو ڪري. ها ائين ڪجهه ڪر ته اهو بانس جو لڪڙو تنهنجو پيڇو ڇڏي ڏي. خامخواه تنهنجي ۽ منهنجي عشق ۾ گهاري ٿو وجهي. ائين ئي ٿيندو. هاڻي تون وڃ ويهي وڃي. ڪتي ٻلي ڏسي ورتو نه ته وسلو ٿي ويندو. هي وٺ منهنجي جانا. صحيح ٿي چئين. ڪتو ٻلو ڪتا ٻلا به گهڻا آهن. ها ها صحيح. ها ها توهان جي ارڪانن مان لڏي ويو هادي لتن ڪمايون اٿو هاڻ مهرباني ڪري مولوي صاحب جي اوطاق تي پيش ٿيو واتوڙي تان لاء فيصلو ٿيل آيو آ. واچوڙو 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 گهڻي ٻڌي اٿئي اهو واچوڙو آهي ڪهڙي درد جي دوا جو مون کان فيصلو ٿو وٺي سو به مولوي صاحب جي اوطاق تي فيصلو وٺي ٿو. نه اچان ته پوء؟ نه ايندؤ ته نٿا نه کائيندؤ ۽ سڀاڻي صبح جو فجر جي نماز مهل پهچي وڃجو. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.